وإن تعجب فعجب قولهم أإذا كنا ترابا أإنا لفي خلق جديد. أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار هم فيها خالدون۔ و اگاں تو حیران بئے، گڑا چنچو حیرانی ہبریں آیانی اے گوشگ کہ آیا وہدے کہ ما ہاک بیں، آیا پدا ما پیداک کنگ بیں نوکیں مہلوکے رنگا؟ ہمش انت ہما کہ وتی پرورتگار ء انکارش کت و ہمش انت کہ لوپ ماں آیانی گردنا بی و ہمش انت دوزہی، آ پہ بن پشت کپوک انت آئی تہا۔